قصہ۔ نی ہمشن شما براتان واجہان القصہ۔ نی واجہ داں ہمشیں واجہ چہ سکو ءَ اشی چیرا اتکنت و واجہ کاووس ءَ گپت و یکا دگرا بالاخرہ داں زمان گذشت و شد، این غیرت هم گره در دل، که داشت میل سخن گفتن و نداشت مجال۔ شی دم بہ لوگا رستاں، امیر ارسلان خواجہ طاووس کہ دیت تنہا نشتہ شراب من نوشگیں، دستی دور دا گریبان صبوری، دا دامن پراگ اش چاک جت۔ وتارا بہ زمین ءَ جتی چہ ہوشا رپت۔ خواجہ کاووس، خواجہ طاووس تتکاں سرے و دامن ءَ گپت، وقتے بہ ہوشا ات، پاد ات نشت۔ دستمال بہ دست گپت، کمکے گریتی کہ خون چہ چمان روان بیت۔ سر وتی بہ زمین ءَ جت و گریتی کہ و گوشتی، من مردم، لعل تو به کام دیگران شد، افسوس که این قرعه به نام دگران شد. خوردم چو صراحی بسی از یاد لبت خون، تا عاقبت این باده به جام دیگران شد. هر سو بدویدم ز پی طرفة الغزالی، آخر برمید از من و رام دگران شد. من دانه بفشاندم، من دانه بفشاندم و آن مرغ همایون، از خانهٔ من بر لب بام دگران شد. ہر چے خواجہ طاووس، خواجہ کاووس آئی نصیحت کو، پائدہ نیست۔ یہ اندازہ گریتی کہ شی سئے رندا بیہوش بیت۔ جگر خواجہ کاووس، خواجہ طاووس ءَ آس گپت، گوشت، ہنی کہ کار چہ دستا رپتہ، چہ حاصل چہ اے کہ تو وتارا بکشے؟ امیر ارسلان ساعتے فکر کت و دستی دور دا، دامنی خواجہ طاووس ءَ گپت و خواجہ کاووس ءَ گپتی، گوشتی، اے پدر و اے ناکوگ مہربان، من چہ شما یک توقعے دارم۔ بیایت بہ رضای خدا جان ءَ منیگا بزیرے۔ ہرچے بہ شما گوشوں، چہ من گوش دارے و خواہش کنوں، منی خواہش ءَ قبول کنے۔ خواجہ طاووس ءَ گو، فرضاً بہ جلال خدا، آس پہ جان ءَ مئیگا جتے۔ ہر مطلبے ہستنے بگش، حتی اگہ جان ءَ منی ہم در خطرہ ببی۔ ہبر ءَ تئیگا گوش داروں کہ چے گوشے۔ امیر ارسلان ءَ گوشت، پدر، اگہ لوٹے وتارا مکشوں، اے پدر، اگہ لوٹے من وتارا مکشوں، یک دست گد شبروی بہ من بدے۔ خواجہ کاووس ءَ گو، بچم، لوٹے چے بکنے؟ گوشتی، شمارا بہ خدا قسم دوں، ہر کاری ہم کہ کنوں، شما رسوں و مانع نبوں۔ خواجہ طاووس پاد ات، یک دست لباس شبروی در برابر امیر ارسلان ایر کو۔ امیر ارسلان چہ گریوگا خودداری کتی، چہ جاگہ پاد ات، برہنہ بیت و واجہ برہنی وترا کت و مخمل واجہ مشکیں پوشتی و وتارا ہمے گد ہستن دستان پتان پادا چو زرہ پیما تنگ خلقہ و ہمے پیما وتی من سپر بہ مورہ پشتی دور دا، چار خنجر بہ کمرا وتی جتنتی، چار کمند شست و آبریشمی انچو خلقہ خلقہ کتن، دست دستہ وتی من گرنچ داتن، خنجری محکم اڈ کو، زہمی ہم پت سرینا بست و شدہ وجہ دپوکہ سیاہیں بہ وتی دیما بستی۔ سر تا پادا چو مثل آب حیات در سیاہی توکا پنہان بیت۔ خواجہ کاووس، خواجہ طاووس بہ قد و ترکیب و صلابت امیر ارسلان نظر کت، دیتے کہ ہما چو مثل سہراب بن رستم دیتے کہ بر اندام آئی مات بیتاں، حیران بیتاں، پریشان۔ بعد چہ آئی امیر ارسلان نامدار ءَ دست کت منائے شراب گوشی چست زرت، لب تا لب واجہ نوشیتی و تا کہ سری کشے، منائی خالی کو، بہ یک دیم دوری دات، شیشگ دگہ زرتی۔ ہنچو گوشی سری کشت۔ واجہ کہ مستی شراب با آئی اثر کت، چہ جاگہ پاد ات۔ صورتی خواجہ طاووس و خواجہ کاووس واجہ چکت و گوشتی، ہر بدی چمان دیتا منا حلال کنے۔ داں صبح داں انتظار منیگا بکنے۔ اگر داں سپیدہ صبح نیاتکوں، دگہ منتظر منی مبے۔ ایشی گوشت، چہ لوگا چہ دری پچ کو، بہ خواجہ طاووس و خواجہ کاووسی قسم دات کہ در منی پشتا میا۔ منی پشتا گوشی میائے۔ رپت ڈنا۔ خواجہ طاووس، خواجہ کاووس در بست و مئے نوشگا مشغول بیتاں۔ امیر ارسلان چو شیر خشم آلود قدم ماں کوچہاں ایر کو۔ تمام مردم وپتگ تاں و درستیں دیار، کوچہ و بازار ہچ کس نیست۔ گوشی دستی ہم زہم سرا، زہم دستگ سرا دستی آمادہ باشا۔ ہاں، ہنچو رپت چمیاں چار طرفا ترینان کتاں۔ واجہ داں رسے ماں کلیسای اعظما رسے، کمندی چہ وت سرینا پچ کو، خلقہ حلقہی کہ کتگا دوری دا، بہ سر دیوار کلیسای دور دا۔ کمند بند گپت، ہما کلیسای دیوار سرا گیر کو۔ امیر ارسلان دست بہ کمندا جت، بہ قوت گوشی مرگ سبک روح، مثل مرگ سبکیں گوشی، وتارا برزا کشتی و لاپی وتی گوشی برزا، برزا دیوار گوشی ایر کو، نظری کو دیتی کہ نیستیں۔ نظر کو، یعنی ہما کلیسای توکا لگے چارگا۔ شی نیست در خانه دلم جز یار، لیس فی الدار غیر الدیار۔ چہ دیوار برزا چون گوشی سیلاب اجل پیما سرازیر بیت۔ قدم ماں صحن کلیسا ایر کو، بہ اطراف نظری کو دیتی تمام چراگاں خاموشاں و صدا ہچ چیزے ماں آئی گوشا نیاتک و ہر نیمگا رپت درستیں غرفہ تاں، اتاق اتاق تاں۔ واجہ غرفہ چاران بیت، شد دیما دیتی یک چراگے ماں سوچگیں، قدمی پادی ماں پلاں ایر کو رپت برزا، رپتی تا پا پاد یعنی چیر ہما غرفہ رست۔ قدمی بہ سیڑھیاں ایر کو شو برزا، دیتی پردہ آویزان، آہستہ رپت پشتا چہ پردہ کمکے چست کو، گوشے آئی دیر کو، لگے پہ توک نیمگا چارگا، دیتی تمام چراگاں روشن۔ امیر ہوشنگ داماد تک و تنہا صندلی سرا نشتہ، بہ کمال افسردگی و شراب من دستہ انتی، بہ زبان پرنگی آہستہ من وانگیں و وتی پادا بہ زمین نہ جنگیں، لیکن ذوقے کہ باید داشتہ بیتی نیستی، سری جہلائیں۔ فکری کت کہ امیر ارسلان ہرچی نظری کت کہ بگندی ملکہ کجائیں، دیتی غیر چہ امیر ہوشنگ کسی دگہ دانی۔ گوں وتی گو اے دل غافل، ملکہ کجائیں؟ داماد ادا تنہا اشتہ وت شتہ۔ کجا رپتہ؟ لوٹتی داخل ببی کہ امیر ہوشنگا دو نیم بکن، پدا با وتی ہے جت و گوشی نامرد، شاید ملکہ چہ تو برنجی، ناراحت بی یا فسادے برپا بیتیں۔ اول بروں بگندوں منی یار من کجائیں و چے من کنگیں۔ پردہ ای ہنچو چست آہستہ ویلی کت و چہ پلن رپت چیرا، ہرچے دور کلیسائے لگہ، کلیسائے توکا دور جنگا گشت، اے نیمگ آ نیمگا داں ہچ کسی ندیت۔ متفکر و حیران رپت کرا دریاچے اگا اوشتات۔ یک کمکے فکری کت، صدائے اشکتی، آوازے کہ یکے گوں وت ہبر کنگے۔ شری سرا گوشی داشت، اشکتی کہ صدا چہ گنبد ءِ کلیسا ءَ ما آیگ اِنت۔ بعد دمبا ہما صدائیگ ءَ رپت کہ صدا چہ کجا پیداگ اِنت۔ دیتی یک کنیزے سیاہیں بہ دیوار ءَ تکئی داتہ، گر گر مکنگ اِنت و گوشگ اِنت، خدایا، چند شپ ہستیں کہ نوپتگوں۔ انشپی ہم کہ شپ سیرے ہستیں کہ چہ زحمت ءَ خلاص نہ بیتگیں کہ بوپسیں، نصف شپیں، ہنی چہ وقت عبادت ہستیں۔ امیر ارسلان ءَ گوشت، نامرد، اگر اے حرامزادہ منا بگندی، شاید پریاد بکنتیں۔ حتما ملکہ ہمدیں۔ زہمی وت چہ گلاپ ءَ کشت، ہمے پیما کہ کنیز اوشتاتہ بیتگ ءَ گوں وت ہبر کنگ ءَ، آئی ءَ بہ کمر ءَ جتی، چو مثل خیار ونگہ ءِ پیما، خیار تر پیما دو نیمی کو، دو ٹکری کو۔ زہمی پدا پہ گلاپ ءَ پوشا جاہی دات و دیما رپت۔ دیما رپت، صدای اشکتی کسے من گریوگ ایں و ما نیمگا، ہما آواز نیمگا روگا لگے۔ وش زانو امیر ارسلان ہمے آواز کہ اشکو، زانو امیر ارسلان سست بیتاں، شل بیتاں۔ یا حالت دگرے بائی دست دا، یعنی بے حال بوت۔ گوشی، نه گرفتار بودم هر که فغانی دارد، نالهٔ مرغ گرفتار نشانی دارد. درست گوش کت، صدای آشنا به گوشش آمد، آواز ملکه پجارت و گوشی، آشنا داند صدای آشنا، آری آری جان فدای آشنا. ہمے کہ آواز ملکہ اشکتی، انگار جان و بدن آئیگ ات، پشت پردہ رپت، آ بہ یک پردے بہ یک نیمگا چست کت و دیتی ملکہ ہمے حالتا بزگ بزگ کتگ، بہ روی نیمکت نشتہ و جام شرابے ماں دستا انتی و سر طرف آسمانی کتگ و نالایاں جگر سنگ اوشی کباب کننت، یعنی انچیں نالا جنگے۔ ملکہ نالا جنگے، پریاد کن کہ جگر ڈوکیں ہم مردم سنگے بی، سنگاں اوشی کباب کنت۔ من گوشگیں پروردگارا، چے گوشی؟ پروردگار، اے اللہ، تو زانے کہ چہ دینا باطلیں من ترتگوں، مسلمان بیتگوں و بہ درگاہ تئیگا پناہوں آورتہ۔ روا مدار کہ من در سن جوانی دل پر درد ای جام زہر بنوشوں و آ بیچارہ وتا چہ پراگا منیگا، جدائی منیگا وترا بکشی۔ ہر دوئیں ناکام و محروم ببیں۔ خدایا، تو زانے عشق امیر ارسلان دا چہ اندازہ بہ من اثری کتا۔ روچ اول گوں تو شرطوں کتا کہ من نیلوں ہچ کسی دست غیر چہ امیر ارسلان بہ دامنا منیگا برسی۔ حالا کہ راہ چارہ من چہ ہر طرفا بند بیتا، منا گوں دگرے، منا پہ دگرے داتگئے۔ خدایا، تو شاہد ببئے، من در وفاداری بہ امیر ارسلان اے جام زہرا من نوشگاں۔ طبیبم گفت درمانی ندارد درد مهجوری، غلط می‌گفت خود را کشتم درمان آن کردم. جامی نزدیک دپا برتگ تی، لوٹتی بنوشیتی کہ طاقت بہ امیر ارسلان نماند۔ بے شکیب داخل بی، واجہ پاجلہ گمبد توکا داخل بیت کہ پریادی جت، چے کنگے؟ بلی پہ زمین کہ رستوں۔ فاروق لکا چہ آ صدای ترست و پہ تر نگاہی کت، سیاہ پوش دیتی، لوٹتی نعرہ بجنت کہ امیر ارسلان شدہ و دپوکہ چہ دیما و صورتیگا چست کت و تتک ملکہ گوشی مان بگلا کت۔ جام زہری چہ دستا گپت و زمین سرا ایر کو، گوشتی، تی بلا پہ من جان لوٹتے، چے بکنئے؟ در ادا چے کنگئے؟ زامات بیچارہ اودا پرچہ تنہا نشتہ؟ اتکگئے ادا، اے جام چیے؟ ملکہ گوشت، قربان ببوں، تو کجا بیتئے و ادا چے کنگ ئے؟ امیر ارسلان ءَ گوشت، تصدق، یعنی تئی قربان ببوں من، جذبہ عشق تو اے کاراں پہ من گوما کنگ ئے۔ چہ روم داں ادا اتکگوں، چہ لوگ خواجہ کاووس ادا ہم نتونم بیاں۔ گوشی، ز 100 فرسخ ره زلف، ز 100 فرسنگ ره زلفت مرا بست، کمند اینجا و من اینجا اسیرم۔ چہ عشق ءَ تئیگا ما اتکگوں، بگندوں کاروں چے بیتیں۔ امیر ہوشنگ ءَ گوں تو چے چے کتہ و چے من کنگ ءَ؟ ملکہ ءَ گوشت، امیر ہوشنگ ءَ تو کجا دیتہ؟ چہ کار من کنگ ءَ؟ امیر ارسلان وقتے کہ ترا بہ داخل کلیسا ءَ آرت ءُ نزدیک بوتیں کہ جان منی ڈنا برو۔ ہرچے لوٹتوں آرام بگروں، نتونتوں۔ ہرچے گشتوں کسی ندیتوں۔ در گورپیاں چراگاں ما سوچگ اتاں، رپتوں برزا دیتوں داماد تنہا نشتہ شراب من نوشگیں۔ لوٹتوں آئی ءَ بکشوں، چہ تو ترستوں۔ بہ ادا اتکوں، بہ ادا اتکوں۔ ملکہ ءَ گوشت، چطور تو پہمت من ادا ہستوں؟ مگہ کنیز دروازگ دپا نیست؟ امیر ارسلان ءَ گوشت، کنیز من کشت۔ صدا آئی ءَ من گو، اگہ منا بگندی و چیک جنتیں۔ اے خاطر آئی یک دمے دگہ نرستگ بیتگ توں، خدای ناکردہ لوگ منی خراب کتگا۔ بگا بگندوں چطور چہ امیر ہوشنگ ءَ، چہ امیر ہوشنگ کرا اتکے۔ ملکہ ءَ گوشت، وقتے کہ منا بہ کلیسا ءَ آرتے، در ہمے مکان ءَ امیر ہوشنگ دست بہ دستی داتاں، دست بہ دست ما داتے، ساعتے بیتیں۔ وھد ما تا مردم کہ رپتاں، امیر ہوشنگ ءَ دست منی گپت تا بہ ہما گرپہ بریں۔ چند جام شراب چہ دست منی نوشت، لوٹتی کہ منا بچکی، چونکہ گوں تو عہدوں بستہ بیتہ، گوشتوں من گوں خدا عہدوں کتہ، وقتی سیر بکنوں در شپ سیر شپا دست داماد انگہ بہ من نرستہ، 2 ساعت من کلیسا عبادت کنوں۔ حالا 2 ساعت منا مرخص بکن، بروں اودا وتیگا بجا بیاروں۔ آ بیچارہ ہم باور کت۔ من ہم گوں یک کنیزی اتکوں ادا۔ کمے گریتوں، زہروں من جاما رتک، لوٹتوں وتارا بکشوں کہ تو اتکے۔ بحمدللہ یک بار دگہ چم منی بہ جمال ءَ تئیگا روشن بیت۔ امیر ارسلان ءَ گوشت، اگر من میاتکینوں تو زہر نوشتگتاں؟ ملکہ ءَ گوشت، البتہ چطور من نوشتگتاں؟ من وارتگتاں زہر۔ امیر ارسلان ءَ گوشت، پرچیا؟ گوشتی، برای آ کہ غیر چہ تو دست دگرے بہ من مرسی۔ امیر ارسلان ءَ گوشت، الحمدللہ کہ بخیر بیتیں، الحمدللہ کہ ما اتکوں۔ حالا خلوتیں، ہچ کس ادا نے۔ بنند ساعتے مئے نوشیں، ہچ خیال مکن امیر ہوشنگے ہم من دنیا ہستیں۔ ما گوشیں اے تمام ساز و نکارا، ڈھول و ڈیمبو بگر بدار مئے بیتگاں، ما سیر کتہ۔ تا ہم بانور و من زامات۔ منا شراب وجہ شیشگ دیما آرت، میزہ سرا جام پر کو بہ دست ملکہ دات و آیاں گوشت، بلات بہ جانم ملکہ، زان پیش یکادگر در زمانہ بریں۔ زان کہ داں زمانہ بریں تا بہ یکدیگر، زان پیش کہ در زمانہ تا بی بخوریم، تا یکدیگر امروز شرابی بخوریم، کہ این پیک اجل بہ وقت مردن ما را چندان ندهد امان کہ آبی بخوریم۔ ملکہ جام نوشت، جام دگہ پری کت، بہ دست امیر ارسلانی دات و امیر ارسلان ءَ جام نوشت، چند جامے پشت ما پشت یکادگر ءَ نوشت و مستی شراب بہ آں اثر کت و ہید پہ آنی جانا دیما درآیگا لگے۔ ہید گوشی مستی ءَ چہ پیشانی ءَ ہر دوئینانگا نشت۔ امیر ارسلان ءَ، امیر ارسلان ءَ واجہ یکادگر ءَ گوشی بگل بگل بیتنت و یکادگر ءَ گپ و دیوان بیتنت واجہ۔ کتاب توکا واجہ ہم باز لکھتا، انچی چیز ہستن گپ جنگ نباں، ما نگوشیں۔ بلے خیر، بلے بوسا بازے بیتا، بوسا یعنی چکگ نا، او چکگ بیتا بلوچی توکا، بلے بازیں چیزے ایشی نوشتا۔ گپ گپ گوشی، ما نزان گپ گپ چے گوشی۔ گپ گپ ملکہ گوشی چے بیت، آ قدر گوشی چکتی کہ سیر بیت، دلی آرام گپت۔ ملکہ ءَ گوشت، من گیش چہ 2 ساعتیں چہ امیر ہوشنگ ءَ مرخصی نہ گپتہ۔ ہنی نزدیک 3 ساعت ہستیں کہ وت ادا نشتگوں۔ ترسوں کہ یا موقع روگا یا موقع وقت بگوزی کہ اے حرامزادگ بیت انت، ترا گوں ما بگندی شر نہ انت۔ سکیں شجاعی ہستیں، ترسوں چہ ما زخمی بہ تو بجنتیں۔ من ترسوں یہ خاطر کہ زخم ترا مجنتیں امیر ہوشنگ۔ امیر ارسلان ءَ گوشت، اگر من بروں تو پیش امیر ہوشنگ روئے کہ آئی ہر کار دلی بلوٹی گوں تو بکن۔ ملکہ ءَ گوشت، خیر، پیش امیر ہوشنگ نہ روں، وقتی تو رپتے اے جام زہر من نوشوں۔ تو ہم دگہ در اے شہر ءَ ممان، برو بہ روم، بہ خاطر جمع مشغول امر پادشاہی ببئے۔ امیر ارسلان ءَ گوشت، بہ چماں ہنی روں، چند جام دگہ شراب بنوشوں، آ وقت مرخص بیوں روں۔ واجہ شما گوش دار ساعت 3 بی سلامت باتے، اللہ مہرے، اللہ حافظ۔